يكون في علمكم ان المحتوى اللي غتشوفوا في هذا الفيديو غادي يمكنكم تحقيق دي choses très intéressantes. On va voir ensemble comment élaborer un CV en quelques minutes. Ensuite, on va voir comment modifier et adapter ce CV à votre cas. Et finalement, كيفاش améliorer ce résultat pour avoir un CV de qualité. دونك بقاو معنا حتى الاخر ديال الفيديو باش تحصلوا على هديه خاصه غادي تمكنكم التفوق على المنافسين تاعكم اللي هما sous forme des astuces exclusives en or que je vais partager avec vous dans cette vidéo. وقبل ما نبداو ما تنساوش الاشتراك في القناه وتفعيل الجرس ليصلكم كل جديد وهكا غادي تدعمونا باش نعطيو اكثر. Étape 1 sur 3 téléchargez votre CV modèle. Alors ما تحتاجوش تبداو من الزيرو. اليوم كلشي متاح في الويب، ما عليك غير تدخل اللين اللي غنحط لك في الديسكريبسيون. غادي تلقى قدامك دي ميلي دي تومبليت prêtes à télécharger. اختار لو موديل adéquat à ton cas ونزلو عندك في ton PC ou ton téléphone. Étape 2 sur 3 modification et rédaction. La première des choses à faire خاصك تختار une photo professionnelle ما تكونش ضاحك فيها ما مابس، لابس سامبل وكلاس. لاغير بلون يكون يونيفورم، الاضاءة تكون واضحة، يكون باين فيها غير من الكتاف الفوق. Après modifier le nom et prénom avec ta propre appellation. واكتب en gras votre titre, ingénieur ou technicien, avec toujours la spécialité. Ajoutez les coordonnées ديالك اللي هما ton numéro de téléphone, votre adresse Gmail et ton lieu de résidence. Notez bien que les points les plus importants عندك هما اللي خاصك تبدا بهم. Par exemple, إلا عندك une expérience professionnelle فابدا بها عاد دير لو ريست. Sinon, إلا كنتي عاد تخرجتي فهاد لو كا خاصك تبدا بلو فولي فورماسيون. نبداو على بركة الله نشوفوا حاجة بحال. Pour l'expérience professionnelle, كنبداو بلا بلو ريسونت وحنا راجعين. Donc كنكتبوا la période de la dernière expérience ou entre parenthèses la durée ديالها. واش 2 ans, 3 mois ou 2 semaines. وكنحطوا le poste occupé, l'entreprise et le lieu de travail. Après كيجيو les compétences professionnelles. Ça dans le cas de شي حد اللي عنده une expérience. Sinon إلا كنا عاد تخرجنا كنسميهم فقط compétences. Donc دير فيهم ton savoir-faire وكون كيف l'ordre de ces points. رتبهم سولون لو بوست اللي باغي تدفع ليه. كتب ليهم لي كومبيتونس اللي محتاجينهم الاولى وما ديرش شي حاجه اللي ما كتعرفهاش صوف الا كانت عندك جبهه وكتعرف تخرج راسك. Ensuite modifie la partie formation avec ton parcours scolaire. وحتى هو بدا فيه من لو ديرني ديبلوم اللي عندك وانت هابط. كتب لاني دوبتونسيون بلوس لو ديبلوم بلوس ليتابليسمون منين خديتي. كاينه اوسي لا بارتي انفورماتيك وهنا الا كنتي على قد الحال جمع فيها كلشي يعني بيروتيك واي حاجه كتعرف ديرها في البيسي. اما الا كنتي افونسي فدير لا بارتي بيروتيك بوحدها ودير لي زوتر لوجيسيال في اون اوتر كاز. لي لونغ حتى هما ديرهم وغالبا غيكون عندك مع الفرونسي اونغلي اغاب. اما بوغ لو نيفو فا مون افي سي ميو ما ديروش وتهنا حيت ملي كتقول ليه عندي اونغلي اكسيلونت غتقدر تجبد النحل على راسك وتبان لهم فيك يحسروك في اونغلي. فينالمون لي كاركتيرستيك بيرسونيل راهم موجودين في الانترنت، اختار منهم شي حاجه فيك. Par exemple, responsable, ponctuel, structuré, team leader, créatif, ambitieux, etc. Les loisirs, il a عندك des points forts وغايعونك في هذه الخدمة اللي دافع عليها مرحبا. Sinon ما تحاولش دير شي حاجة لها علاقة، بقى في لاسبي بروفيسيونيل. هادو هما les points communs بين la plupart des candidats. Par ailleurs كاينين des points spécifiques اللي يمكن لك تزيدهم selon ton cas. بحال إلا كنتي انفورماتيسيان فخاصك ديفلوبي أكثر في لي لونغ دو بروغراماسيون et les réalisations ديالك. إلا كان لو بوست اللي دافع عليه يحتاج تكون اسوسياتيف وعندك دي زيكسبيريونس مع الجمعيات والانشطه الموازيه فزيدهم. إلا كنتي خدام في لو دومين د لا كاليتي فخاصك دير لي زوتي داميليوراسيون. كل دومين الا وعنده ان بلوس بارابور aux autres خاصك تزيدو باش تبان تميز على لي زوتر كونديدا. Étape 3 sur 3 astuces et améliorations. Les recruteurs كيتوصلوا بدي ميليي دي سي في دونك عندك ان بو طون باش تقنعهم. داكشي علاش خاصك دير اون غرا لي بوين فور دو فوتر سي في بحال لو نومبر دي زاني ديكسبيريونس اللي عندك، لي سيرتيفيكا اي ديبلوم اللي زيد بهم على لي زوتر. الا كنتي جيتي الاول في شي حاجه، الا كتميتريزي شي اوتي مزيان ديرو اون غرا وعلاش لا اون روج. المهم توصل ليه دي بوين فور ولاو في ثواني. تبوستوليش بان سول سي في في كاع لي بوست، راه كل واحد ولا فيش تكنيك ديالو دونك خاصك تادابتا مع كل واحد على حده. Dire une seule page de ton CV, sauf dans quelques cas بحال les cadres et des ingénieurs اللي دافعين un poste de responsabilité. مثلا un directeur ولا un chef de service. Attention, ما ديرش في ton CV شي كلمة ولا شي حاجة ما تقدرش تشرحها.
et prépare-toi bien avant l'entretien d'embauche. Dire une version anglaise de ton CV. Il a كنتي غتفيه في des postes anglophones ou la talbe l'anglais. Finalement, évitez les fautes d'orthographe et automatiquement vous serez éliminé dès la présélection.